ناظرين سڪرنڊ ڀرسان ڳوٺ مڏي جي اڳواڻ خير محمد ڀنڊ، لاشاري برادري ۽ ڀنڊ برادري پاران سردار عبدالستار کيريو تي اعتماد ڪندي انڊس پبلڪ سوشل فورم ۾ شموليت جو اعلان ڪيو. ان موقعي تي انڊس جي اڳواڻن کي آجياڻو ڏنو ويو. آجياڻي ۾ انڊس تعلقي جي صدر حسين بخش کيريو، عبدالغني کيريو، فقير نواب کيريو، علي شير کيريو، پير محمد کيريو سميت ٻين اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي ڳوٺاڻن پاران سندن ڀرپور آجيان ڪئي. ان موقعي تي يونٽ مڏي جا هيٺيان عهديدار چونڊيا ويا، صدر خير محمد ڀنڊ، سينيئر نائب صدر ضمير علي لاشاري، نائب صدر Muhammad Waris, general secretary Nazir Bhand, joint secretary Rasool Bakhsh Bhand, information secretary Ejaz Ali Lashari, finance secretary Gulzar Ali Lashari, office secretary Muhammad Sajan Lashari. وڌيڪ تفصيل ڏسندا روحان نيوز رپورٽ مظهر عمراڻي. ڳوٺ جي ڀرسان اسان جو انڊس جو يونٽ کوليو ۽ هنن دوستن اسان انڊس تي اعتماد ڪري ۽ پنهنجو يونٽ کوليو خوشي جي ڳالهه آهي ۽ حقيقت اها آهي ته انڊس سوشل فورم نه ڪنهن کان چندو وٺندو آهي نه ڪنهن کان في وٺندو آهي پنهنجي خرچ تي ۽ پنهنجي تي هلائيندا آهيون جيڪي به ڪم ڪاريون هونديون آهن اهو اسان جا ڪم سردار عبدالستار کيريو صاحب ڪندو آهي جيڪڏهن جائز جيڪو مسئلو هوندو آهي اهو پنهنجي وسان هران ڏئي ۽ ڪرائيندو آهي انهي ۾ ڪو به شڪ ڪونهي ته ڪا به برادري هجي ائين جيئن ته اسان جو پهرين انڊس ڪيريا سوشل فورم هيو پر هن پاڻ ئي نالو هٽائي انڊس سوشل فورم جو نالو رکيو جنهن ۾ ٻيون برادريون ڪافي برادريون آهن اسان جي هن تنظيم ۾ ڀيل به آهن باگڙي به آهن تقريبن سڀئي برادريون آهن ته انهي لاء اسان توهان کي خوش آمد چونداسين ۽ ڀلي ڳالهه آهي منهنجي ڳوٺ جي ڀرسان يونٽ کليو آهي مون کي ته بهتر وڌيڪ خوشي آهي ۽ انشاء الله اسان جو جهڙو به وس هوندو توهان جي ڪمن ڪارين ۾ اسان مدد ڪنداسين جيڪي به جائز هوندا ۽ جائز جيڪا به هوندا اسان جي. ريلي ڪڍون پيا اسان جي اي ٽي I form کان سئنيما چونڪ تائين جيڪي ريلي اسان جي هلندي ان ۾ توهان کي وڌ کان وڌ شرڪت جي دعوت به ڏيون ٿا ۽ پمفليٽ به کڻي آيا آهيون الريڊي اسان جا جيڪي عهديدار آهن يونٽ جا عهديدار آهن هاڻ انهن تي ئي ذميواري آهي هي اسين انهن کي شيون ڏئي وينداسين اهي وري اوهان کي دعوت اتي پهچائيندا ته توهان جي مهرباني ٿيندي. آهيون اسان انڊس سوشل پبلڪ فورم کي ڪافي سال ٿي ويا آهن هي ننڍڙي ٻار وانگر وکون کڻندي کڻندي پنهنجا روپ بدلي ڪندي ۽ اها ڪريا برادري جو نعرو ختم ڪري اسان اڳتي وک وڌائي ته جيڪي ٻيون برادريون اسان جا ٻيا ڀائر به آهن رڳو سماجي ڪم نه آهن پر اسان جا سياسي ڪم به آهن. سينيئر نائب صدر سائين عبدالغني ڪيريو، پير محمد ڪيريو ۽ جنرل سيڪريٽري سائين علي شير ڪيريو، صحافي حضرات طفيل سائين فقير طفيل قربان ۽ ٻيا دوست السلام عليڪم ورحمة الله. سڀ کان پهرين توهان دوستن کي اسان جا پاڙي جا دوست آهيو پاڙي جا ڳوٺ آهن ڳوٺ جا رهواسي آهيو توهان مبارڪ هجي توهان اعتماد ڪيو اسان جي قومي سردار عبدالستار کيرو صاحب تي دوست منهنجا ڀائرو اسان جي پهرين تنظيم جيڪا انڊس ڪيريا هئي انڊس ڪيريا سوشل فورم ڪجهه وقت هلڻ کان پوء اسان انهي تنظيم ۾ آيا آهيون الله ڪري اڳتي خوش هونداسين ڏک سک جون ڳالهيون جيڪي آهن سو اڳتي ٻڌائينداسين پر اسان جي ڳوٺ ۾ جيڪا سهولت ناهي ڪا به تنظيم ملي ٿي ڪان ڪا به چئون ٿا تنظيم ڪان ٿي ملي ڳوٺ ۾ اسان جي اڻوڻ آهي هن سان ڳالهائڻ هن سان ڳالهائڻ پر اسان سان ڳوٺ جو چڱو اسان ڪيو پر ان اسان سان نه رهائي اڄ تائين آهي ڇا جي ڪري ڳوٺ تي زمين تي ٻني تي ٻاري تي هر شئي تي فشري هن جي آهي. نائب صدر عبدالغني کيريو صاحب، انفارميشن سيڪريٽري فقير نواب کيريو صاحب، جنرل سيڪريٽري آئون پاڻ علي شير کيريو صاحب ۽ اسان جي انتهائي معزز شخصيت هتان جي سابقه ڪائونسلر پير محمد کيريو صاحب ۽ اسان جي سڪرنڊ جا سينيئر صحافي قربان عمراڻي صاحب ۽ سائين حافظ طفيل احمد جمالي صاحب ۽ هن اسٽيج تي ويٺل دوست ۽ اڳيان سامهون ويٺل پنڊال ۾ دوستو السلام عليڪم جي سردار عبدالستار کيريو صاحب اڄ اوهان جي ڳوٺ مڏي ۾ انڊس پبلڪ سوشل فورم تعلقي جا اڳواڻ جيڪي سردار عبدالستار کيريو صاحب جن جي جيڪي تنظيم آهي انڊس پبلڪ سوشل فورم ۾ ڪم ڪن پيا.